رحمت اللہ علیہ د مسلک چکم صحیح خدمت مولانا طاہر صاحب کرے دے شاید چڑیر کم مدرسین دے ہوگی د موجودیت حقیقت کہ دنیا تک کم دکھو دلے دے شاید کے مثال دے دے پاکستان کو مدرسینوں کی نہیں عصمت د صحابہ اور صحابہ معیار دا حق دی دا حقیقت سے کم دکھ قوم تک ہو دلے دے مثال دے تو مدرسینوں کی نہیں تاسو پوچھو جی نازیزانو دا زید خدا پاک آباد لری او دا مولانا سے قدر برخوردار دے اگر ٹول برکات خدا پاک کی دی او اگر خدمت چکم دا اگر نہ خدا پاک آغستے ہو آدھے دن خدا والی دی.